بسم الله على بركة الله، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. أنت إن ندود باللابن عن ربهرت إن أنو تلمانو ندود نوحى إتهاي هدف كذا يسدى يوسع عندهم تبيذن الله سبحانه وتعالى ودارك إسا الله بركيه علم ذينا oo aanu laba u qaybinay kadib markii meesha ay nagu yaraatay nadawaad ka bixi doonaay waa afar nadwo maanta birri saadambe maalinta ugu dambeysa biidnillaahi subxaana wa tacaala sidi sanad horaba nadawaadku waxay noqon doonaan miday culimmadu in yar hadlaan idinkana inta badan aad hadashaan maxaa yeelay mashaakilka iyo ishkaaliyaadka jiraay badanaa dadweynuhu ka dhex guuxaa culimmadana marka ay ka jawaabayso waxay ka jawaabtaa iyagoo keligood hadlaya oo dadku aanay hor fadhiyin sidana su-aasha marka laga jawaabayo waxay muuqataa jawaabtu marka su-aasha qofka wataay uu si cad ula soo taagan yahay oo masaladii u caddeeyo haddaba biidnillaahi subxaana wa tacaala waxaan rajaynaynaa kow nadadu inaanay dhicisoobin oo idinku mushaaraka aad samaysaan oo aad idinku aad hadashaan oo su-aalihii aad keentaan waxaa laga hadlayo nadwadan hadda ah ee aanu u fadhinno waa alxalaal waalxaraam hadday noqon lahayd wax la xiriira cunis iyo cabitaan wax la xiriira guryihii iyo gadashadooda wax la xiriira waxbarashadii iyo deynkii la qaadan lahaa waxa la xiriira shaqooyinka la qabanay waa su-aalo in badan dhegihiina ku soo dhacay waqtiyo kala duwan iyo xilliyo kala duwan aad maqasheen meelo badan aad ka bowsateen laakiin waxaan isleeyahay in culimmada aad ka maqashaan ood niqaashtaan ood duruufta hor dhigtaan muhiimadeeda maka leeda haddaba waxaan u baahannahay kow nadwada intaanay bilaabanin ka hor mawduuca inaan laga bixin salaad iyo zako waqti kalenu ka hadlaynaa oo maantaba ramadaan baa laga soo hadlay soon baa laga soo hadlay howlo kale ee la xiriira sidee loo soomaa saacadaha dheer saacadaha gaaban nadwo berri keligeed u gaaraa jirto iman doonta biidnillaahi subxaana wa tacaala marka haddii mawduuca laga baxay wuxuu noqon doonaa mawduucu mawduuc aad iyo aad ugaga fog waxaanu ka hadlaynay waxaana laga yaba inaynaan daboolin taas waa mid ta labaad hadalku inuu kooban yahay haddii mas'alada sheekha kaaga jawaabay aadan xitaa ku qanacsanayn aadaabtii inaan laga tegin maxaa yeelay waa ra'yi oo ragga meesha fadhiya waa rag aqoontooda leh masaa-ishuna aanay ku cusbayno nin walbaba si gaar usoo cilaajiyey iyaga aaraada ku kala duunaan kara innaga ku kala duunaan karna wax mushkilada markaa ma lah waxaa kaloo aan ka codsan lahaa taaqimka idaariga ah ee laba qofood inay meeshan istaagaan oo dadka si ay u kala horreeyaan gacanta u taaga ay soo gudbiyaan sida mikrofonka lagu gudbiyo insha allah subxaana wa tacaala gabdhuhu iyaguna way hadli doonaan su-aalahooda soo qadimi doonaan sidaasoo kale raggu iyaguna way hadli doonaan biidnillaahi subxaana wa tacaala masaladuna inay noqoto masalo iyadu kooban oo runtii dadku ay ka faa'iidi karaan biidnillahi subxaana wa tacaala waxaan intaana kelmadda aynaan gudagelin oo aynaan furin mikrofonka iyo su-aalihiisa aan ku hormari lahaa culimmada inay in yar horta inaga yidhaahdaan alxalaal waalxaraam diintu sida ay u muujisay xadiidii nucmaan bin bashiir oo faahfaahin u baahan iyo qowluhu صلى الله سبحانه وتعالى ونيري ولا تقولوا لما تصف ألسنتكم الكذب هذا حلال وهذا حرام وحرى مركز الدكتور أحمد طاهر أويس إن ير ومدو شن دقيقة أما أفر دقيقة دقيقة بان كلا صهري إنه بالحديث كاسم إفتيمي جزاه الله خيرا فلا تفضل فضيلته مشكورة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله وصحبه وسلم mawduuca sida u sheegay xalaal iyo xaraam mawduuc aad iyo aad weyn weeye taxliilka iyo taxriimkana ilaaha iska le shaarica ilaahay baa waxarimi kara iyo rasuulku loo waxyooda calayhi salaatu wasalaam qof kale waxna ma xarimi karo waxna ma xalili karo culummada iyagu waxay uunu ka hadlaan waxa weeye inay baaraan xukumka alle subxaanahu watacaala iyo rasuulkiisu ay sheegaa u dideen inuu xalaal inuu xaraam yahay haddii aayad qur-aan ay kusoo aroorto ama xadiid nabi uu kusoo arooro
هذيك الإجماع النبي وكسو أرارة هذيك لنا وحيالها منصوصات والعديل وقياس قات أما قفك أصوغنا وحسك حليل وحسك حرمو مي إلهي وحلي ألا له الخلق والأمر سيد إلهي عدنا إيسان وحلاء أبورين أمرك يوح فرد يوح ريبد وحلال حلالين تي حرامت الله إسكال سبحانه وتعالى بل قفك هدو إسكو ديو من جيبه إنه وحلالي أما وحرمه وصلب إسي وكفر بيب النقر أم لهم شركاء شرعوا لهم من الدين ما شركاء إليه الدين تأيه جدي سورة الأنعام وحي آد ونقد ذا قال ذا وحان عقلي يشرع كل إسلام إسكا حرمت نفك هدو إنتا صور للأرقيقاس رقا إسكا له وإنك كحرام وحي الله أن شرع كل إسلام حديث كان النبي عليه الصلاة والسلام نعمان بن بشير وقاعدة أساسية بحول الحلال بين والحرام بين حلاش وعدها ونصوص تعدي شيء حرام وعدها وبينهما أمور مشتبهات لا يعلمهن كثير من الناس الربا مشتبهات يا جرى ولنا حديث لغفي ريانا حلاش شبهها لنا على حرام تشبه ساس ايتا النبي وحنوير عليه الصلاة والسلام فمن اتقى الشبهات فقد استبرأ لدينه وعرضه قفكي حيالا شبهات كاكرد ورصدا دين تيسا يشرف تيسا بريبا ونقضي ودين تيسا لمرد عوحين شرف تيسا لمرد عوح ما يسر لما حايا وددك اللسان كوذكو مصال لضمي ومن وقع في الشبهات وقع في الحرام قفك الشبهات كل عنا حرامتي وكل عي سببتها وماشي سومالو يرهدان توغو تاتابش لوغو برتا الشبهات كديات كل عي حرامتي كو غينيسا صدرتي ما دام الشبهات كي اللي سغدغي حرامتي او حد ان لوغو تلابسدو وحد غرنيسا خطورتها اي لهدا يا خضورة ذا إله ذا وحكم ذا حرام ذا قفك عنا إن نحمل كيس الله أقبلني حديثك وأذكتهن نبي قوير عليه الصلاة والسلام ثم ذكر الرجل يطيل السفر أشعث أغبر يمد يديه إلى السماء يقول يا رب يا رب ومطعمه حرام وملبسه حرام وغذيه بالحرام فأنا يستجاب يعني قف الله بريء أسبابتي على بري قدن لي يمد مركا دعودي لقى أقبل واي على بري سوته حرام يكوقوت ده كل إنك سوى حديث ضعيف وهاي لكنه معنا صحيح هذا كل جسم نبت من الحرام في النار أولى به كل أما واحد ما أما حديث ضعيفة لكن هو معنا صحيح سوته حرام هذا كوقوت ده نارتي وحوي أسبابتي ذي أياد ما أنتم أركي سفرها لك شيء إذا وحان أدليل قوله تعالى إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا قفك حولا أقوان تعنا وحال يري وقف النار دب لقلقه دي حرامتي نواسده كله إلا وحل دعي يوحل حضي يوحل قيانة يواساسوي تحريمك وحك يعني وحوي إما ظلم ضد وحات كذا عديد أما غشي إني تهاي أما وح شارع معاملات وجوجي أو أيضاً أما أذيع دباتك وجرتها أما ضدك دباتك وجرتها سأدرت تحليلك يا تحريمك وح سهلا ماهم وذا دون إسكاء ما أنت مارك إسا متساهلنا قيل إرادي أيضاً وح سهلا ماهم سوت ضد بدن أيقو وحنا حلاليهين ودينت آيات كي يقانا حديث يقانا وذات وركي سد قادنا إسا أذيك وذات وركاقي وحد أذيك بأكتهي ونفت هذا مركاد لا تشد أكتهي ور وذات وحكو تريا نبي وكير استفت قلبك مقرت قلبك ويدي ألث ما حاك في النفس وتردد في الصدر دنبقوا ووحي النفط كنا نقضى وقلبه حق وإن أفتاك الناس وأفتوك
مرك واحد يجا بعد أكتها ودينتي عاد كتقان الدين حرام تهاي هذا ترى هذا وذا يقيل ذي هدي أتر هذه وأبيجي بقى تقاند هذا ودقيل كاسحبك ترى ما سجن وأكدم بابيا أديجينا وحوي قف شرع دانا متهد قف ورع متهد قف حاتها مرك اللقلق رات سنة مرك يا إخواني تحليلك تحريمك وحسال الماء علم مدن إني إسكا إلى ليان وحيسن أبين إني حلال تهي إني سن حللين وحيسن أبين إني حرام تهي سن حربين ضدكنا أي سن نقيل يوذا ذا بني أي سن راسنين سمالي ذو تذكر وحي وقد دون تهي علم مدن إي حامد ذو وحي على بدن ودينت الضروريات كواي يقانو علم مدن دينت وحي وقانا حلمك علم ضروري وهو قف والبابا يقانو هي علم خاص وعلم ماذا أي تقانو سمال إذا عالم كهدي اللي يراهده عوامته إذا تدك عام ماذا تدك أقوى أقوام بضموها سوته دروسي دقيستان تفاسيرته مقلان محاضرات كي يقانين حدو بحديث هي آيات الأخرى إسكنافة نمان كي عام ماذا أهان جري من هاج كي انت إسكستوى فارسان أي دوشة كقبن جري مركزي دياتك يا أسنانتو يا وحاس ولا سوى كتاب آخر جرين أي دوشة كقامين جرين هذا الحديث يا آيات قف كادير الله فسره ووح بدن تفسيرك يا حديث محاضرات كل يجيسته قف علم اللغود بدنه وما أنت ماركي سايو قبانا يا سادرت سمالة إن بدن جاهل لغا معها مسائل بدن أي قانين أما الربادي أما كان أما كان أما كان أما ما أنت ماركي سايو قورك أنولي الله هين أما وحيالس أو يكب حين حديثي أي قرن عيان أي هدو وذات قيل له رات سنة وذات قيل لي تامرك حكومة ترس وقيل وذات كور رات الحكومة ترس حج إلهي إن أتكاهي ستنبا وحكو ترس مرك تحليلك يتحرمك وديانو حديث كان هدي أو يرقفك شبهاتك كل حرامت وكل عيا قفك حرامت وقصته وبرر محد ملين سدين لأنواي إلهي مركا هنالك كوري بارك الله فيك. جزا الله فضيلة شيخ الدكتور أحمد إلهي سبحانه وتعالى هكذا المريو طبعا إن وقفك وحلاله وحن بحلالة وحن بحارانة وحأسل وعلمك شرعك بريها دنبنا علمك وحن نقض علم اللي حوك صده قف بقفك وكاستعمال عقيها إنترنتك جوجل كوم بقدريا كدي نوح الغيابة هذا الشيخ فضلين لك إنه مركها وش كذا بقوله موضوع عس إنه كدي جينا لما حربنا إنا نتلمان أهمية العلم الشرعي قفك علمك ما شاء الله قاتي إنه فقاته وصوشي علم وكتجنانا إنه قفك وكرر ذي أقانته معنو دينا يا شيخ ألمس إسنو حنسينا إن شاء الله سبحانه وتعالى تيهر مقدمة أهي أفر دقيقة نسي فضيلته مشكورا بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم وبعد السلام عليكم ورحمة الله وبركاته قفك مسلم كيه إنه أهو قانسمو دين تيسوحا أي أمر يسو أو نغضو قف أي قبطو أما أوقبطو حكم كشرعي كيه بنين يا حارات مين به وحي مرخاتي وطهي قفك سلابتي سئل إيمان إنو كجرو قفك هدي وضعيف إيمان كلابتي سهد كجرا هدي وضعيف نصوص بدن ولا قد الأخرياء وحفر بدن معنى بدن محيط ولا أمس ما يسوع وحن قفك مؤمن كأكوه جامين إياه إنو يراهض وورد إلهي وورد النبي محمد صلى الله عليه وسلم علماء ذيبا أرن كان هالكا دكتاي وحوغا استاغا يا يودب وغا نقونا يا وحوويان هدب إيمان كيسا يا يقين كيسا قلب كيسا فرديا إلهينا سبحانه وتعالى يا النبي يا نبي صلى الله عليه وسلم ميل دروكسا أي علم قردقا علم شرعقا ميل دروكسا أي دقان قال الله تبارك وتعالى شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط
لا إله إلا هو العزيز الحكيم هل كاسو إلهي دغ سبحانه وتعالى إلهي إنو إسقو كمركعي إلى حق لغو عابدا إلهي مويان إله كلينا نجرين ملائكتنا تداسي كم مرخاتي كعين وحو إلهي كل رأي وكسدحي عد كذلك قرتي مركع قاضي وأولو العلم أي إلهي سبحانه وتعالى علمي وحيها الكتاب والسنة تدكي أصاحبكها إيقونا مرقا أي كعين أي إلهي سبحانه وتعالى إلهينا درجدو ذكر بأقاضي يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات دولك إيمانك لقاها لي أصحاب العلم شرعي أهلهنا إلهي درجوين كوذي كر أيوكي إلى سبحانه وتعالى قفك وحانو قرنين إنو اسكم مقيقو حول آنو قرنين إنو فرو فتوى آنو دليش ذهين إنو إساقو فتوى أما فافيو أما أوقيل إساقو أراد سدو أما أنولوشي سميل دبعسن إساقو أول الرادين يأينو ويد آنو أصل كيدا يصل كيدا ديند ميل آنو كوغين إنو قاتنا إلهي وكي نقول ولا تقفو ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا وحاند أقون أولهين حدح جباح مرق مقلق أرق قلبك انت بيوم القيامة ولا إسويدين دونا وحاد سمين يسيد قولك آد كل دقاق يسيد فعلك آد لإيمان يسيد انت بإسك هبسو وهكو دقدقين حوشاذنا ياني نقون دين تاذنا ياني كل من وعلى الله قيل وقال ياني كاقدعين عيد آد آمن سنتهي علم شرعي وكابضن إنو هيو عيد آد كتهن سنتهي عبسي إلهي إنو كموقته عيد آدو أكتهي حلال ميرته إنو ليهي ظروف تاذا يزمن كيو حوش آد كجرتنا أقون أوله أفرتات المامود قفك آدكه شدب دينة إلهي ويديسا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكروا أولو الألباب ما سميهين دولك أقونت له يكو آن أقونت لهيني ما يا رب وما سنويان وسؤال وجوابت ذينك إن لو دايي وحا حصوص تقاته وحسك وعدك يدين تأكدها دولك عقلك صاحبك أوله إن دير قرطادة أفكينا وإنو كن راهنو ودولك علمك علوم تا شرعك هايو ويامبول الله سبحانه وتعالى نبي جينينا أرنكال وإنو شاك صلى الله عليه وسلم من يريد الله به خيرا يفقهه في الدين قفك إلهي خير لدونو دين توفهنسيا خيركم من تعلم القرآن وعلمه وحائذين خير بذن إذنك وحائذين خير بذن كينا علمك كينا قرآن كبرته دتكن محوته لي أدقى مركا مادام حلاشي حارانتي هلكا وشغد أحمد طاهر أدقى علمك شرعي وأهمية ولينا هنا نصوص وينوغو سو أرورتي انتا سو نمبا وحا كسي دروكسا وار إله دوم بين النحي آخرة دوم بين النحي إنك يو إلهي إنا نساسيقنا آخرة ما أهي حلال ميرتنا هينو كدر سنو نولشينا oo had iyo jeer qof kasto inaga mid yahay ha eego war meeshan meeshii aan ku badbaadi lahaa ma tahay wa sallallahu ala sayidina muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam jazakumullahu khayran jazallahu sheikh almis taban isnawu soka barakallahu fiik labada kelmadood ay labada sheikh isaga doon mareen wa iskabayaan si aan ugu soo dhaadhacno qaybta iyo practical ka ay nolosheena la xiriirta kasab ku sii sabo ama qofka marka uu wax soo dhacsan rizqigiisa uu soo dhacsanayo wuxuu u baahan yahay in uu sida saxda u raadiyo dadana dadku waxa la maqlay hal la shaqeysto marka la shaqeysanayo shaqo walba ma qaban kartaa mise ma qaban kartaa iyada masaa'isha idinka aad keeni doontaan qayb kamid ay tahay laakiin bal dulmarahan bal sheekh ishaaq arinka hoob buu fali tafadhal fadilatu mashkura الحمد لله رب العالمين صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد وحنا حسسين يا ولا ليال
kasabka ee tayibka ama halaasha ee wa macna shay aad iyo aad muhiim u ah diintana islaamka waxa ku xiran in uu ilaahi subhanahu wa ta'ala aad jannadiisa gashid di aad halaal cuntid oo kasabkaada uu noqdo kasab tayib waxa ku xiran إن إلهي سبحانه وتعالى دعاء هذا وكان أقبله وحكحرا إله سبحانه وتعالى إن أهل كذا يو معنا أولاد هذا وكو بركيو نبي صلى الله عليه وسلم حديث بوحو يرادي يا أيها الناس دضيه إن الله طيب لا يقبل إلا طيبا إله سبحانه وتعالى والله طيب من أقبل أيو إلا معناها وح طيب وهو ناقص وحلال ما أجي إله سبحانه وتعالى وحكل ما أقبله وإن الله أمر المؤمنين بما أمر به المرسلين الله سبحانه وتعالى وحو مؤمنين تفري وحي معناها فري مرسلين تا أيوه فري أو أمر كسي مرسلين تمرك محال فري يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا وحل وير رسول شاء الله سبحانه وتعالى وحد عنتان حلال عنا أي الوير كلوا من الطيبات وعملوا صالحا مركا وحن مأمورين نهاية وإله سبحانه وتعالى ونفري إن عن معناها عنا وحلالة مركا ومهم ولا ليال إن قف البوء النجمد دمانتين عن سكأكنو حقو حكاسو جلايا وحكسو جلايا وحاد عني سيد حقو معناها كاسو جلاي الشيطان كا وحال يروح معناها كف كرايا أو بسي إن كسب كذا وحلال نقضه مركا وحي كجدال وح الله واحد دون السماء عبادة كست معناه سماء صون وحقوق فرحة يا مالين تاد معناه شيء حاران قد عنت أو كسب كادي ومعناه النقطة كسب مجراني سا أنا الحلال هن والنقطة شيطان كأنت هسي أي واحد تاي جول كيسة كجدال هدي قد جورستي واحد كوك جورسني سا حرام هدي أد مجراني ساي حج أدين وحد أدي سا حج كذي وحران وعلى الوحي مركا العبادة أد سمي ساي قدام به شيطان كمركا سجى الشقدي سماها ما دام مربو معناها كسب كذي يوحي أد معناها قوتي أد كسبتي والنقضي معنا شيء حرام والنقضي ملكا ومهم إن معناها النقض كسبك يوحى أن كسبنا إنه شيء مجراني سا حلال إن النقض مهم حلاشنا الدين تنادو معنا ووحد حديث كي أول رئي الشيخ وحسوسي حلاشنا ووحد حران تنا معنا الدين تواعد ديسي سلاسك عليه مركا قفكو وإن معنا سكفيري وسكفو بي والشيطان يو هوا يو أينو كقادين واسكفيري ذي وحكسو قلايا يو إنكم كا يو وحد عني سي حقي ومعنا كاسو قلايسي معنا آخر ذادي يو الدنيا ذادي بعد أقول لي بانتي بالله توفيق شيخ إسحاق وصوكو مسألة إلهي سبحانه وتعالى بركايو لكن مسائشو بركة ديتيلك أما فاهفاهين تلوسي إذا دعا يوح بضان عدان دونا إن شاء الله مسائش أقو بضان كسبك إي حلاشة إي حرامتا ماش أقو بضان وحيكتي ماذا أما وحيابها أقو بضان ليسوي ديوه الرباد وآدي الله قبقه أو دين تون آدي أدو قدكتي وقتي وحال مريا سيدي هباسكي وكله الرباد أي تهي وقفك أنا يتابا على الأقل إيض أو كر وكعسان أي سنة كي كجلس وحنودين يا شيخ يوسف أحمد إن وإن ير إنه إفتيمي فضيلته مشكورة الحمد لله رب العالمين ثم الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين وبعد رب سبحانه وتعالى توفيض الله نوافتيو حلاشك وقوطة وحارانتك فقا ذا إله نقدر سبحانه وتعالى وحيالها حارانتا كسقنا ذا كتابك إلهي سنة النبي أن عليه الصلاة والسلام إجماع أمة الإسلام علماء الإسلام كا وحاكم ذا ربضة أيا كم ذا ربض أرقى اللغة العربية جاهي وحالها كاني زيادة يبطش إن مارتي من الربا وما آتيتم من ربا ليربو في أموال الناس فلا يربو عند الله إلى سيره سبحانه وتعالى النماء والزيادة وحوالدتكو الدنيا الدون إيو حول الدون
دراد يدا أي أصل كمارة تيربا دو كدي سنتهاي إن لغة إسكندنافيان كرنت على يرادا ربا دا أفسومالي كا وحال لغوف فسرة لغوف سومالي يي درصار ولا يرادي فائدة الفائدة نوالي لكن وخسارة الخسارة فائدة فائدة ما وخسارة وخسارة يمحق الله الربا ويربي الصدقات إلهي بايره يمحق الله الربا ويربي الصدقات إلهي سبحانه وتعالى الربا بركته كقاضة جل وعلا صدقة قفك نباتيسن باهن سبولك عيرته وحلو صدقة يستان لوغو تلقل لكن إن ديجي سمجرانيسا لنوغو أما لغسيبتو أما دوش لغسي سارو وحاو سنعود ولهين لوغو متلقلين لكن سيستم كالرباد محوكو دي سنياي ننكي عواي او دباتيسن او صبولة إن صبول نمادا ليو سيكر ديو او مغرانيسا ديج ميراد لغو نغضو او ما اياي كو دي سنتا الربادو عقلقا ويكا فكت شرعادا ويكا فكت نحريستنا ويكا فكت ربادو سان شاقني آيادا كو سودكت كتابك إلهي سبحانه وتعالى فربادان خاصة آياتك سورة البقرة أدن بأيه إلهي سبحانه وتعالى الربادة يكسو الدجي وحو إلهي الشيغي حميدة إلهي دهي وحو الشيغي خطرت إلهي دهي وحو الشيغي سيدة عقابة وحو الشيغي الربادة نوسن بركينين الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس إلى وحو إلهي سبحانه وتعالى القرآن كو الشيغي كوحدة مع الربادة عنا يأكلون الربا مضارع فيري يدل على التجدد والاستمرار إن الربا تشري الدون تو عيادة المامس الربا ضدك عنايا أو عند كلية ولا لقمة أكل جا لغة عربية استعمال كرنب بلوشي ده هل اللي بيست جوري هل لقى دست كل كه لقى جوجل ده جواري هل لقى يبسدو وحوي أن راشين عنها الله عنه وحوي واستعمال كده ما أنتت إلى سبحانه وتعالى وحوش يا جمال أنت قيامة مرك لا إيمان أيو ضدك كلنا كدويين وحيو إيمانا يان مالنتا قيامة أيقو عروشو ويناتي سيدي قف تلأه أما عبسن أما الدروغيسن بعد عيا إيمانا يان وهذه علامة من علامات المرابين ذاتك الربضة عنا علامة بيتمتها علامينك رسولك نقع عليه الصلاة والسلام وحالقو تصي حباشا سيالوغو عذابيو ذاتك مارتي ريانتظى إيا الربضة إيا ذاتك ديقو ذا مارتي نوغو كتيته نبي قال لقط صحابشة سيد حديث كقصو الرسائحة إمام البخاري صحيح وقصو وريي حديث كسمورة من جندب إنه مرتي قفك خن تضعنا عم الربضة إنه أسقو كتيرة وبي أديجة مركا وبي أديجة أو ضبالنا أيه وبي أديجة هو أديجة وتسك كن نوج كتيرة ويا مساكين تا أيه ضبالنا يا مركا أسو دون يا وبي أديجة إنه قصو بحه markaw dhiga wabiga kasoo dhawaado daanta u soo dhawaado ba afku kala qaadaya faqara faahu rasuulku yiri afku kala qaadaya nin ba taagan daanto markaas uu dhagax afka u gelinaya dibba ugu celinaya meeshu ka yimid saasbo ku jiraya ilaa qiyaam la igaray habaash ayaa lagu ciqaabaya rasuulka naga calayhi salaatu wa salaam hadiisiisa waxa weeye waxa ku soo roo waxaad looga naxo ribad unay tahay ribadu qayba farabaan bay u qaybsanta waxay u qaybsameysaa maanta ugu khatarsan dhaqaalaha dawliga ah iyo dawladaha ayay u noqotay ribadu aasaas u noqotay waxa weeyaan riba dawl dhaqaalaha in laga sifeeyo xadiiska uu sheegay Shii Cali nabiga waxay ka mid tahay calaama min calaamati nubuwa ee nabigu uu sheegay ribadu inay faafi doonto akhru zamanka qofkii aan toos u cunin inay magaraysaa habaaskeeda iyo boorkeeda qiiqeeda ku soo baxayaan maanta سيستم كان نظام كاكتر أدونك عالمي غاهي أساس كيسو حقوق الطماء خربادا يوكو دي سيئ أما الرينتا يوكو دي سيئ سير لغا صافي غرينا أدب وادكت خربات دول بنوكتا وولد بانك وأدونك هالاركا يسيد مار الدولة مساكين تا انتو دلصار دوشا كسار أو ربات دحق ليو أيوكو ألواء الدون صنية دولة هو وين ومده دقاله دي إيا إنرشي غو دي إيا وحصوصار كو دي iyo xoggoodi waxyaalaha dawladdu waa dunida lagu adoonsado madax ay ka mid oo caalamka dibka haysta ayay maanta ribadu ka mid tahay in waxa la yiraahdo ribadu waxyaalaha ay maaratay khatarta ay ku leedahay
نبينا عليه الصلاة والسلام أو نوجد جي قرآن كنا أو كد جي وحي كم وحي تهاي ظلم جا وجوه إنه إنسان كأو جلو إنسان كلك جلو أيه الرباط وأيه تامرت إلى وحول يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله ذاتك إله الرمائي صوم من المتين وذروا ما بقي من الربا فراها كق هذا وحي الربا وقت آياتك سودة قانيا وحي كهر إله ودافيا لكن وحي لقب بالله بايمك وحويا بقعصوا بالله فإن لم تفعلوا أرنك هداد سمي ويدين الربا تكون قانتين حولها كوكلا دعالين فأذنوا بحرب من الله ورسوله إلهي يا رسول كيس دقال كودة أديار قروبة ما إله بان الله دقال لما كرينا ما الرسول كان الله دقال لما كرينا بارك الله فيكم مسألة خطرة مسألة الربا وان قيمة فربان بإله ده هاي ربا الفضل والربا النسيئة والربا الديون والربا الزيادة نرشا تغلغلت في الحياة لكن شي على وحو يري وقتي وكادع أنا هنا هذا كمان جوتي جزا الله شيخ يوسف آد بورنتي أفه فهي وحنوم علينا قواعدا علماء هذا إذا جينا يان سؤالها آد كيني دونتان وحبضن أو يحالوا ينوبهم بعلماء صهر مريان رنهان تي قف كمو منك وحيابها وكوبة بادي وحا كمي ذا هلمان سينا كرا رنهان تي إنو كدعو حرام عمل كيس أو صوبان العمل الصالح ودوما بما نقون كرا أن رأي هاي شغب طلحة إسنها كسو دواد إن شاء الله أفرتي سدقيقه بسم الله الحمد لله وصلى الله وسلم وبارك على محمد وعلى آله وصحابته أجمعين ما بعد كسبك يا إن لشق إستو علماء وحيت المامين إن لقفوا هذا حرامتا وحندون يا إن دور قضب أن لوذاق ولا لها أو سيدة ذبا إن لشق إستو وشيء ومطلب ديني أوي وانا عفظة إيا دور صنانتا قفك شرفتي ساوكو إلى لنا يو نبي جنة صلى الله عليه وسلم ومتكالي قعنت السرعيسة أيا كخير بضن مدى وحبر ييسة أي هوس لغان ييسة وحا كخير بضن مدى وحبحين ييسة سيدة أوكالي حديث صحيح أيو نبي يلي صلى الله عليه وسلم هدي أي قيامة نعيسو أوقف إذنك إذنك مدى أقعنتك هايو لانير أو مرسو ساريس أما وحل مدك حتى اللالو يوسن كتغين هدى قيامة با حقك صور نعيسة شقادة إيا عملك مهمد أيلاد هايبي إذن تسينيسا سيدا سوكالة نبينا صلى الله عليه وآله وسلم وحيلي قف إذنك إذن كمدا إن أدورك آذو أمرك أصو حابا قرطو أمرك أصوك جيو إيبيو وحابو إيا عضي أيا أغا خير بدن إن أدتك وحويديستو إن لصيانا ويدعي كرتا إن لديدنا ويدعي كرتا حتى مسألة ذا إيا بريادة إيا سؤاشة ونبيه ميل أدقيي صلى الله عليه وسلم أويلي قيامة وحو إيمان دونا قفك شقي سنكرة كدبنا ددك بريا قيامة وحو إيمان دونا أسوغو وجيسو وحيلي ببكو أولين وحا إنتا ديرو عجيبة سيدة ذبا شقد وهرمر يتقدم وحاد نولش هذا أدقرسين يسرير كاغا يا عرور تاذا يا عدة أدمسولك كتهي ومدى أياد مساكين تأي فقرة أياد كو قرسين يسا صدقة يا وحال مدكاء نبي الله داود عليه الصلاة والسلام كان يأكل من عمل يده وأشقي سنجري قرآن كان سيداس إلهي كتل ماما يا
سبحانه وتعالى أمتي نجاه الرئيسي أنصو دين تكسر دحلي أسماء باليسيي هبل وكبطولة هبل هبل حذاء بدر كيسا هبل وحداد وبرتومة هبل سختياني وحاصرًا ونسبة لو نسبين أيه أسجى شقديسي إيه عمل كيسي وحنكسو أرورين أيه كرسو جبين أيه نبي محمد صلى الله عليه وسلم سيردي سوانو أرقنايه حقيه يدي خديجو أي اسكبرتين تجارو أي أديبتي أيوها هدي انت اللغة تغانا هو يدي خديجة وحي أهيد قبر تجاري ستا هدي هوس لصو نادعو هداد في ريسو صحابة ووين كأبي بكر وعمر وعثمان وعبد الرحمن بن عوف إيه غير كودبا وحي أهيين داد شقيستا للي يرادا وحان كودي ريقلين قبل إيه ويلبا إنينا بريوتا من عيدنا أفريسانين أو أي نغدان داد شقيستا حوغودان لصو بحا مركاس عزئي شرف قاري دونان علومادونا مواضيع لأي كاعدين وحي أهيد شقادا شقيسان لغو يلي إنا تكرد إيريسو حارام تكو ديدي كارتا إن دعادة دل أقبالو كو ديدي كارتا إن النار قشو كو سوابي كارتا إن بركادا لغا قادنا كو سوابي كارتا وإلا أسلك شقادا حلاشا ومن اللي سكو ديري قلين أيو هذا وبالله التوفيق والله أعلم جزاه الله خيرا إلهي سبحانه وتعالى كابا المريض سؤاله ونفر الدونة لكن وحن جعلان لها الشيخ محمد حسين وهلية لبض دقيقة ولبض دقيقة دورك المراكز الإسلامية أي كجذن كران إن مجتمع أو بلشذا أي توعيان أي أكل عديان حلال أي حرام أهمية دارن كسؤالي هاي وحيس كلا الشيخ محمد حسين وهلية لبض دقيقة بارك الله فيك بسم الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على عبده ورسوله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين لو دقيقي سفر دير حتى والله وتر يا شيخ علي ولا لهي وحلق هذا لايو وموضوع حقيقة هدان صومالين هاي والله سوقحي وحنقحيي وحاران حلال لغو مقح حلال وانبت ببتن هيستا وحين نغو هيستا حلال ماهي وحاران دل يرتيني هدهي دبت جوكتو ببت هيستا وحي كو هيستا وحاران حلال كو مهيستا وحي حلال ماشي قشا وحي الوانبت وحي الوابرواقو وحي الواسجعلان انت فر لغو مهاي مراكستا هدهي ودنك قديس جوكتو هذا يقول هذا دبده شوكت ومدن ويفهم نوا شيء ونقان وأمن سنة حاران إني جرتو لكن ما فهم سنين ويا والله سوق حي صن إلا واتن سنة صد سنة كلنا أيدي الله كشقين نبض الله الربا شرف إني صن قتال الربا ليس كدوم مال الربا والله إن الله هين وضد الدين ما هين وحلاش وعده هاي حاران وعده هاي مركل ويري وحي كوعد محان لوكال عديس الله شن إيه لما تصن أمضنا قرآن بضن ملاه قرآن حاران إيه حلال وكوك لساري ورحاران محال إلهي حكمته أسمى يمحيته وثوابته إيه عقابة إلهي وحي كل عذوا حلال إيه حاران ويقيمها بما إيمانها دي حاران جرين ويو بن آذنك حلال إيه حاران أمسين والله وا يهود اي مسلمين رار يهود وهذا وا يهود مسلم يا قبر صحفيه غرغوده كسو زيارت شكلغوده شكلغا غالده كل والله وا كدوي وحل ويدي ما تقاني تري هبل يهبل يهبل وحي اترس وح بنون ديلو عانه وح هيسه هل حبك من يقن قال ما ومسلمه gabadhi waxa la yiri adiga saaxiibii hawl kale laga hadlay ma yitri waxan wax suugo tagna waa guur hadda waa gaal muslim ma aha
قولا كل ليس كاس كواس متطرفين توه كوا حجرة ما أنا وحبو آمن سيا هذا هذا دويه آمن سنتا حاران إني حاران هذا آمن سنتا هذا أنا واتسمين هذا أنا مسجد كوا لقبوها هل صفا الوجرة إلى حق يسا لوجدا الله أكبر لله ومع ذلك أنا حاران ولا قبيح الله ولا لهي علماء عامة هذا ليس قرب قبل نبي الله محمد صلى الله عليه وسلم حاران اسمه استاج كلجي إلى أو هلا سلك ما له لقلا أنصار إلهي أبحي حاران تشرك مركز وكتخلص صلى الله عليه وسلم دت كين الدعوة يؤميه والله قلبت ويل دنا يردك من خير الله سيهد وجهي سواه المهمي لكن كلمة عجيبة قلبي جي مل واي مال لو تنشيخ وصوماليا تجي ومد سيد دعوة وقبها أنت جزء يدبد بق وروحي رعول مدي إلا السماء مؤتمر كانوا كلا ودنك إن شاء الله تعالى مرك ولا لهي مراكزتا مال كستا أجوكتان نجيه نفرع علمي دتك أو من حلا هرقيو سيد الدعوة وقار لهيد لو كرسار لها لو فهم سين لها حلال إيحاران أيقو يقال لك فهمك النبي صلى الله عليه وسلم من يريد الله به خيرا يفقهه في الدين جزاكم الله خيرا صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم جزاه الله خيرا شيخ محمد رنتي كلمة هلكي ربي وكلمة وقتك إلهي سبحانه وتعالى هو فجي دكتور عبد الباسط طبعا ما أنت حلال حرام بلغها الله يا سؤال بضان وإيمان دونان بعدنا مودة أمضوا إني سيئو كالدات سنتهاي ملوبة هي مجمع فقهية أو صومالي لذا هاي أم يوروبي أمريكا كهر قلة سؤالها صنع النقضة ما القصة أوروريا أبحاث كذا له دراسات كذا له بالدكتور كسرو بارك الله فيك سدح دقيق بسم الله الرحمن الرحيم سؤال شان ده علمي إسكال هيد ماشي في الرسالة مرشع علي بلاش بيقوس ولا حي مرتو حنا من سنة يعني مرتو نجمع من سنة إن صومالي تدجر النهاي ودد علماء النهاي dad qiimo leh allah markaan su'aasha ka jawaabno fil laga yaaba inaan wixii aan rabno aan sameyn karo anuu waxaan qaba ama ana misalahay maanta adduunku sax misaajid aan naga ka buuxno meel baan naga taagan laakiin waxaan nahay lama arko culimadeenuna wax yihiin lama arko sababtoo adduunka dadka waxa qiimeeya culimada waxa qiimeeya dadkoodu hadii mujtamaa uu sanadkiisi culimadiisi dadana waxaan ku jira culimaha oo aqoon badan leh oo xufaada وفقهاء وأدباء وقراء وحول بله لكن دل ما طول ماله طولك محمد رجع ذكي هو اسمه معنا الصومالي وح أي ذي علم ذو قيمة يعني ماله وحلي يا بهاد ويل يرو شن يتمجرا لو تجرا عرب هاد دونه يما ذو أنا قد لا صفونا كشنا يا يدك قد وصع بين إنسان علم ذي نوافر لسا وحسن نجا كمسيولة تكلتو فقه يعني شافعها والله طوريو فتاوى عربي ميلان نوغت ميدان محال ومدان واخرنا سوماليا مركات قدال وفيرس ومدارس وحاكا جرت آذو قيمة بضان بار دير فقه بالغو برنجري ورشيخ حمر دينصور بيدبو قلنقول بربرا سوماليا ميلان بضان باقصر رك بضان ومحال من هاش كوركاهايا وحالي شغي شيخ علي السوفي رحمة الله عليه inu ku arkay masaajidkiisa uu yimid baydhaba ninkii uu agaareed ani baydhaba ka yimid dhaw yaa la dhay sheekh wa tolku u istaagmaya oo shaadiye korka xidisan dad badan oo culimaan la joogo hada yurub dad badan oo minhaaj korka haya xaafadaha joogo masaajidada looma ogola multaqiyadka looma ogola anoo kale to imaamad baan xirtaa dad hortaagan marka problemkaas anagu haysta ummaduna hadii aanay dadkeeda qiimeyn baa in sheegay ayna dadan waxaan u tagay nin arabo khayrni aad u qiimo badan maktabad wuxuu fadhiyaa aad moodayso 20 gaari in lagu raray buu ka soo jeeda waan la sheekaystay waan qirtay maxaan lahaayo laakiin asaga tolbu leeyahay waxa la yiri adiga anaga mushaar ka bixineyna wax noo soo saar markaan sheekaysanay waa qirtay qalbiisa waxaan iska dhigay qof aan hadda ibtidaay aan ka soo bixin waxaan iska dhigay qof hadda ibtidaay primary dhiganaayo saatu maxaa yeelay asaga dad buu yeeshay marka dhibaatada anaga naysta waxa weeyaan annaga culimadeena xaqireyna annaga dadkeena xaqireyna annaga dadkeena qiimaha la qarinayna annaga aan wuxuu ogoleyn hadii aan anagu sida aanan noqonin
وعلمتنا عن احترامين وأنا نسود دوينين وأنا منابرت أنا أنفرين وحما قبسن كرو دب دب كوية دب دبا هالحين قصة ختمة يا قبر صوم عليها دوري دي هرم صوت شقيستي دور لقنا كوا هذا الشيء ما شاد خيارة بان معلين إيش يكيسي وهي قتري عبد الباس ذو إذنكم حلو هاي صوم عليه إذنكم ما يسعر عرسري إذنكم ما يزدبت هذا هبه هبل بوكوت تغير فما وعلى تي في في رسالة عفوا عربي الواتقانة ما قالوا علماء الإسلام كوا حيتلي قبل والفلان بوكيمد عرب بوكيمد إذنكم وعلى إذنكم بع ملها سكوا عرسة أدونكم حد كتير مركب حنكو جواب ما هينكر صوت حوي أنا وحجي قلت أنا واي مركب حن قوى حتى هذه واحد كان لقى في رواية 4.5 نو قيبيا حتى تعلم ما قالوا حلاه ون سد حي باء وحق هذا يكون ختسامك مجرانا حتى وحن عصلا ويادا نفط هذي حتى اللي يراه بر 4.5 نو قيبيا كو حوق الحق عطان كو بدن كو ختسام هالحل عضو نحاسيا سوي وحن نو قاعان جزاكم الله خير حديث كذي 4.5 لقى وابن ماذا حديث بارك الله فيك جزاه الله خيرا شيخ سلطان بدك اسكلا مو باهنا هاي تشين بدل مو باهنا هاي اوريدي صدن سنه لو سي دوي هاي عندنا مودا في فلك يسبحون قالوا لنا مركه كوريجن لو دقيقه بارك الله فيك بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاه والسلام على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين هرتا ان شاء الله خير بدن باكره جاليادها دبد وخ كبدلي اما كموقدا سومااليدا كميدا marka horta dad jira waan nahay meel sanana waan tiksanayna insha Allah inaan socono waan jecelahay intana waxa lagu soo gaaray dadka ku badbaadeen waa culimadaasi oo la dadaalay ilaahay subhanahu wa ta'ala abaal qodasi arinta badalka ah waxaan ogaanay walaalayaal isbedelku waa shay shayalka sugan ee adduunyada ka jiro jiritaanka kamid yahay wax isbedel ku dhici ma jiro adigu hadda sawirkaaga yaraantii iyo maanta isku mid ma ihid knowledge ka maanta socda iyo kiita aad soo barateena wax badan ba iska bedelay saadirteed diinta waxa loo soo tijiyay in aan dhaqankeena bedelno isbedelku haduuna jirin diinta lama soo tijiyeen akhlaaqda xun waxa la inooga reebaya akhlaaqda fiicana waxa la idoon faraya in aan tan wanaagsan xaqeeda u durugno oo isku bedelno tan xun aan isku bedelno marka maxaa dowrka ciyaarta harta wax laga hadli kan isbedel ma loo baahan yahay waa loo baahan yahay oo biyo haday fadhiyaan way qurmaan janada dadka lagu raaxinay waxa biyaha way dareeraan wabiyalka hoosana way dareeyaan wixii socda isbedel leh ayaa quruxda iyo wanaaga keena marka hadda hadii aynu labada daqiiqo ama hal daqiiqo mid baba baxistan maleenayaa aynu wax ka sheegno akhir habiib halka waxaad u fadhiday inaad iimaan leedahay oo Allah taqaano hadii aad ogtahay rasmigu inuu yahay xaqiiqada dhabti inaad Allah isurtaagay subhanahu wa ta'ala sida xarabka lagu dhiftay dad badan markay ribay wax lamida ay galayaan oo qoon la'aan uma geeyso iyo xoolo iyo waxa u geeyo hawo iyo xoolo jacayl hawo maxarka lagu daweeyaa ibn rajab sida uu leeyahay hawo lagu ma daweeyo cilmi in lagu baro tii waa taqaana waxa lagu daweeyaa itaqillah taqwada in lagu baro marka hadaad rumaysan tahay xaqiiqad ogtahay markay baash halka gaadheeq alaad surtaagto oo qof kastiba alla la hadli doona sida xadiiskii cadi oo cid tarjumaadii in kale jirin maxaa lagu weydiintoona waxa lagu weydiintoona xoolahaaga meeshaad ka keentay iyo meeshaad ku bixisay waxaad kala saartaa barar bararay oo cudur ah iyo caafimaad baashan ribadi iyo xaraantu xaqiiqada iyo iimaanka iyo yoolka aad u socotay ayay ka dhumineysa marka markaad bararto hadaad maqleysiin qofka xabaasha la keenay yoomul qiyaamada isagoo qaabkaasi u bararsan baa la keenaya isagoo dhig cabaya la keenaya macna waxa weeyaan inaad kala saarto xaqiiqada ogaato oo tiraado ma yahay xaqiiqa inaad dhimanayso alle surtaagayso lagu soo deyn doona inay sunta markaad ilaahay khilaas wuxuu caabido nabigana aad raad cali sallallahu alayhi wasallam maxaa taa u yeelaayo oo amalkaaga kicinayay inaad wax xalaal cunto weeyii marka hadaan rabto waxa jirta xamal sameeyaysay inuu wax tayeelo oo socdo oo noqdo weena markaasi aad daacadi waxaan jiraad aad madka sameeysa aad markaasi aad xalaash aad qoodata tawbada lagu sheegay haday jir way furantaa hatta waxa ribada la soo gaaray ta culimada waxa yiraahdeen qofku markuu dambi galo oo sharciiga la keeno dambiga lagu qaadaya aw sharci waxa duu xukunka u daji shayal waxa jira qofka xitaa la yiri wixii uu sameeyay waxba looga naxariisanaya
مثلا ربضة أوكالي قفك ربك كل حي وحالة دهي وحال لذيهين ولكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون قفك برعت كل دقاقي وحالة هتوي سسور ديبو ديلك يا لقبت بعدين يا وحياله كوان لوجو جينا يا سك لقبت بعدين يا كل كوا حيان دب وحي وشقيني صح ما كهدي أتشيال كان حرانتا دون تمر يا أو هذا هذا كاد مقل يصير المذو حي راهين قفك هذو حران عنه قلبك كتش عليه هين وعبادة السماء يو حمنها دير يا هذو حلاش عننا استوى أو دالن أي حمنه يسوسي أوتوماتيكا أي أقدر ميان ضاعدة أقدر ميان marka isbedelka lood baahan yahay waxa weeye inaynu diinta dib ugu noqono akhlaaqda inaan kordhino inaynu iimaankeena kordhino tan oo kale inaan u fadhino adigu marka aad xisaabiso hada rag baad hadda maanta dhistay guriyo badan dhistay ama xoolo dowladada qaataan ama ribaha qaataan mise ka keentaan laakiin intay noolaadeen rag badan baa guriyo dhistay oo intay dhul gateen baad arkaysa maanta waa ka dhintay su'aashina wala aaday halkaas uu aadaya dadna hay waxay ku cunayaan wixiisi iyaga su'aal lagama weydiinayo lama dhahayo waxaan idinka waa idin xaraan lama dhahayo xalaal baa iyaga u yihiin isagana xaraan buu ku keenay saadirtid jididdu hadda waxa weeyi isbedelku ikhwati fiillaahi waa shayga kala hateed daruuri ah ee loo baahan yahay hadda waxaad u imatood wax u dhageysanaysay ma inaad wax iska dhageysato ee waxa weeyaan inaad kuwa ilaahay aw yiri alladheena yastami'una alqawla fayattabi'una أحسنه إن أمرك ماشي وحكلا صوبح ذو هذا ماشي كلا صوبحين وننزل من القرآن ما هو شفاء ورحمة زين العابد وحليه ما تبارك إذا محمد المواسع ما تبارك إذا زين القراء قرآن يذكر ما له هيا أي مرنا كلام من نقطة مرك هذا نت ماشاني عافمات كا يوحى أتفايد استدنا كلا نقولين واحد أكتئن خسارة يوح حجة بيرستي أتكلا نقول يسوع بس واحد لو يمد درس الله قادة نيابة وايس بدل السلام عليكم ورحمة جزاك الله خير إله سبحانه وتعالى كعب المريك المادة يضو أهمية ده له تغيير كنات المانت يضو سؤاله ضدك إلي هدانا هدان إير سيب أبو حنيه العلماء أدبر مها سنتين سيدا أت نجوب برا رجسين حلاشة أدنى نجاك دكتين حرامته، لكن النجوى هالك كم حن دجننا هاي مدة صدّن صنع صومالي ذو، نروي دتك أقوب بدن وي معلها كل دوان دتك لي مادين صدّن كيس سنة وندن دقي سنة إني لكن هذا يرك وي كورن وحبر شيء وباهذن دسيا وحلاب برتا هالك أنا لما دقائق كره داني بهالشي هدان لقادن علوم قريه ويرادن يرك وي كورن مالو البلواتان كون إيشان يتوان كون مينان ميل كتورا سيدين قروي هلا معاه حالا علمو وحاتي راهدين كان يالغا شقين كان هالغا شقيو ميلك الدوم بالغا شقيا مانتا ميلو نحباك كجور علمو معاه حالا وعنو مالينا سؤالها إياه كإيمان دونا إنا يتحدى إياه شيئا وايين هل كاسي سؤاله كو إجيهن علمو حلو الدين ما إن شاء الله سبحانه وتعالى مع الموسى إن شاء الله ضدك أقيم بارك الله فيكم موضوع يالغا بحين مركلة يالغا دايرين مدى لباسية جوابه هشيد مدة سدحات رأي علماء دنا طبعاً رأي كده وانضي من كرتا ود هلي كرتا ومال كرا الحكي قادن كرتا لكن احترامك يلا قبل حين بارك الله فيك السلام عليكم ورحمة الله وبركاته قبله هو مدو مركو ميكروفون كده هالكاسوي يلا أنا قوله أنكر وين إن شاء الله تعالى مركا يدين كم باقي بصندون هدي أبدمو رجوا حي قرن لحقف بشير ومالدك يمي بوجه الرأي سجايا مكسر دوين يا سعدنا وضركتان وحد لذا يلا بدقيق إن شاء الله بارك الله في أن وسيد وشجعي بشير ومودلتي يمد أن وسلامين علوم هذا أن لبق ضبع كسر كوب يا مدام دقيق دوس كيريهن أن وحجر علوم أن قف كهدو شقيه مثلا بهو يض يا أبو مركي شقيان هذا كمون ياش وحسور جين دورين على سين وحل لي وانا دوري جدتا امرتي تمونياش واي قاركود ادي هويد يا ابو شقيان وانا اي دتان غوري وانا كو قصبين غوري هدا ولا ديدي ميلها انت نميد ان غوري هنا دي قفت غوري و باهان يا ددكي نغه سوري باكستان تي يا تركي دي واش قاتان مرتا وديس وخه كليده انكو عصبتي هنا 10 سنه 20 سنه 20 سنه مرتا جوقتان علمود واي دي فسخ دونان بليين ووقت جينا يرولي أنا بقول سنة جوجنا حد علماء النافس حد يبي رادين
مدى اللباد دكتورة هذا قيبنا يي داير تهدا والدك الميس وحدين يا إل شو أبتدت كامدة طبعاً كن أو موبايل وقاضيا وحل لي هاي هل سنة كوبحي لعبكم ما صارنا لكن هدي ألا دافتي دول صار باكو صارن أبي هو وقاضيا جوري نما قاضن أما بابور بقاضنا يا جوري كحك لي هاي واريبو موبايل كينا وقاضنا يا مرحا بلارين تاس نوبل بلاريا جزا الله خيرا بشير كنت كسنة باكستان دي قبتي لواتن بحر ما اسكسو كتيت لواتن كسنة لك نوات بارك الله فيك شيخ يوسف وسيستمك طبعا على سفي عن موضوع ولا صعدة إن لقوي ما أدبح الولاية هي ما دام إنكم كونوا بدنيا هاي تهين أبي هيا الشقي يركوا الشقيان قروا ذهلي كرتان النجا إنسين إنه مد يدو ما أركت رنتي ذو أما با إنترست جيد أوفرديو شان سنة كبيح لح سنة كبيح مسألة ذا يدا أما قري ربما كقاعدان كرادي ويسو أشياء ضو ضوبن بسم الله الرحمن الرحيم هرتا وحال اوغاده اد اوغاتين فكرته او كدواجي والكا صح ويهان مده مركا جوجتيد با يعني waxaa weey culimadu in banayn doonan ma aha waxaa la sii iimaankaasi yaraanaya dareenki islaam iimaankaasi yaraanaya qofku marka uu cusub yahay ee uu yimaado wadan ka diin duwan nambarada waa iska ilaaliya waa taxadara marka uu mudal si socdo waxa ma garanaysa iimaanki ba yaranaya dhunubtana aynkaas oo rasuulka naga kaleey salaatu salaam markuu sheegay dambiga qof markuu dhaco marka ugu dambeysa wuxuu yiri man ra'a minkum munkaran falyughayyirhu biyadihi waman lam yastati'u fa bilisani waman lam yastati'u fa biqalbihi wa dhalika ad'afu aliman iimaanku dadku wuxuu u taag daran yahay xumida marka gacan ku qaban weys arabna aad ku mucaaradi weys qalbiga aad ka kahan qayasho ku soo aroorto mart aroro kaliya hadaad inta hatta waydid wadalika walaysa waraa dhalika min aliman midru habati alkhardal aw kama qala alayhi salatu wasalam wadanka markaad iimaanaysid dhunubta qaarkeed iyo macaasida qaarkeed marka aragto waxa suurta gala shock inuu kugu dhaco dhididid laakin muddo markaad aragtid maratay waa caadi iyo suuyan wala si qabsanaysa waxa weeyaan maanta mar adaba bilaabayaba maanta ma garanaysa jalaatinku waa xalaal maanta bamaarta caga yar iska cun maanta qaarkood xaraantu waa iska banaanto ahlu kitaab weeyaan ah guriyaha waa iska caadi reeba lagu qaadan kara dadkii wax barasho ma jiraan marka su'aashu waxay tahay maxaa keenay noocaas qofku inuu waxa weeyaan si milmayo weeyaan waa si mayrmaya dadka badan iyo biyaka bamba waa ku hafiyaan marka dambe waxay noqonaysaa waxaan ku cunin waa la cunaa sacma waxaan ku cunin waa la cunaa al halal ma halla fi yadik marka waxaan leeyahay jamaa guriyaha lagu qaato ribada lagu qaato iyo lacagaha maaratay wax barashada lagu dhisto lagu dhigto intaba waxay yiin meelaha ugu adag oo dadku ay fikrada kala duwan keenan laakiin waxaad ogaatiin aayadka ribada aan akhriyay suratul baqara dadkay ku soo degtay filan ma qabin waxa weeyaan franchise-kooda ma buuxin filooyi waaweyn ma deganayn gaari ma aysan wadan qofkood ma uusan helaynin habeenkii wuxuu ku casheeyo reebaa garaysa timir yar oo qofka oo muudsado ayuu xoolo ka qabay ilaahayna waa ka xarimay ma garaysa ribada uu ka xarimay haddii cid loo banaynayo oo daruuro loogu banaynayo soo kuwaas kuma xaq lahaadeen maarta waqtiga nabigeena jooga calayhi salaatu wasalaam nin gaari kale jiidan wad oo fila degan oo noloshu isu saaran tahay ayaa ku oranaya waa daruuro iyo maarta waa laga maarmaan weeyaan raggii noocaas ahna ribada waa laga xarimo aayaadkii qur-aanka ilaahay ku soo dejiyey subxaana wa tacaala marka masaladani waxaan leeyahay hoos anagoo maaratay u gelayn oo u baahan hoos ugarkeed waqtiba u baahan yahay laakiin qofka waxaa looga baahan yahay inuu taxadaro iska ilaaliyo saaxiibaan leeyahay maaratay waxbarashada ku qaatay riba ku qaatay oo guryo maaratay ku iibsaday waxa ka raacay dhibaatada ka raacday ilaa maanta ay iga sheekeeyaan reerihii guryahaas iibsaday dab baa ku kacay waa caruurtii waa kala carareen waa caasi waalidnima la isu bedelay rahooyad reerkii waa isfureen waxaa qaarkood koronafooga ayaa islacanad bay islacanadayaan maanta waxbarashadii laftigeedii dadkii ku bartay marka uu shaqaystay
accountigiisa waxa yeeshay shirkadii lacagta siiday anaga lacagteena CNN baan iraana maart CSN baa bixisa marka accountigaaga ayda maamulanays ninka dhaqaana u soo dhaca qofka iyo maaratay xoolaha u helo dambaantood waxba uma soo haraan in badan oo kamid ah ka bacdina inuu isdilay keenta waxyaalaha keena waddankan dadkuna isdilaan waxyaalaha ugu daran weeyaan marka waxaan leeyahay ilaah soo yiri yamxaqu llaahu riba wayurbi sadaqaat weydiiya dadkii guryaha ku qaatay markay yimaadeen deynta la siiyo guri dhagasho waxa la yidhaaha jira oo deyn aho dadka la siiyo maxaad ka haysiindhaha maxaa idinsii socday lacagtiiyo malaayiin noqotay baa hartay gurigii maaratay fadhigiina waxba kama harin mana la dareemayo marka masalaas masala khatiira weeyaan baaho laakiin haddaad dhimanayso dhareerka waa la iska duwaahay waxbarashadu kuma xira riba keliya deegaanka guryuhu waxba kuma xira riba keliya wadooyin iyo wasaa'il baa ayaa furan sharciga waman yattaqi llaaha yajcal lahu makhrajan wayarzuqhu min xayu laa yaxtasib ilaahay qofkii ka baqa wadooyin faran ba baray oo u furaya meel uusan ogeyn baa allah maartay wax uga bidhaaminaya baraka llahu fiik waxaa la leeyahay howlkii shan daqiiqa harsan laakiin nadwada kale beri oo iyadu qeyb yar ay koobnaan doontaan ku dhammaystiri doona kelimaad yarun baan idin leeyahay insha allahu si aan usoo afjarno arrimaha guryaha beryahaanba waxaa dhegihiina kusoo dhacay ree oslo qolo iyagu lagu magacaabo global house qolyaha dhowr sano ka hor bay masaa-ishana soo hordhigeen markii niqaashaad aan ula galnay wax badan aanu dhaliilnaan aragnay fiqiyan juristically kadibna markii aanu ku diidnay suuqay kala baxeen mudday maqnaayeen kadib iyaga oo abxaath iyo cilmi baaris soo sameeyey jihooyin kala duwan oo fiqiya ladna daa'ima meelo kala duwanna la soo kaashaday xoogaa yar dhaqaalana uu soo galay dib nagu soo laabteen system waxay keenay runtii aada u qurux badan oo maanta wax laga raadin kara systemka siduu u shaqeyna waa sida soo socota waa systemkii alijaara almuntahiya bitamliik oo ah mathalan adiga iyo global house baa deal idin dhex maraya mathalan aniga oo raba guri baan guri soo arkaya guriga waxaa laleeyahay waa 3 million 2 million 4 million hadda baahideedu inta ay tahay kadib qolyihii aan u tegay waxaan leeyahay guri baan soo arkay qiimihiisu yahay 2 million ama 3 million ama 4 million markaan u sheego iyagu waxay ii shardinayaan 120 inaan la imaado 120 markaan dhigo anna waxaan dhahay qaybna waxaan ka ahay hantiile oo 20 baan leeyahay qaybna kiradii wax kaga jira marka laba doorasho anaa iska leh doorasho ah in qof kale laga kireeyo haddii 10,000 bisha qofka laga qaaday 2,000 ba akoonkii kusoo dhacay 8,000 qoladiiki baa iska leh ilan iyaga guriga intiisa kala gaday ama doorasho inaan anigaba dego kadib markii waxaa lagaga kireynayaa qiimaha suuqa oo ah 10,000 10,000 markuu yahay aniga marka waxaan hore ku lahaa meesha maxay 120 8,000 umaan bixina inta kale anaa iska leh mar kasta oo aan bil kale lacag ku sii darabo lahaanshahaygu wuu sii kordhayaa milkinimadu wuu sii kordhaysaa haddii ay dhacdo xaalad icsaar u yimaado oo aan bixin waayo waa laygala wareegayaa guriga waa la biicinayaa intii iga gashay wixii soo fuulayna waan leeyahay halkaana wax ribaa markaa ma laha systemkaas walaaluha waxaa hortaagnaa dhaqaale u baahan yahay liquidity aada u badan buu u baahan yahay bunug badan bay la shaqeeyeen hadday dhaqaalihii soo helaan systemkoodu markuu laba arrimood buu leeyahay oo ahaan muhiima inaad ku baraarugtaan waa midoo anoo socda intaan taga hore laygama qorayo liis baa lay gelina liiskana waxaa laga yaabaa inuu 10 bilood qaato sanad u qaato hadba qofka percentagekiisu badan yahana prioritiga la siinaya isaga mudnaanta la siinaya maalan anoo 30% haysta iyadoo 50% haysta adaa lagu hormarinaya maxaa yeelay lacagtii halfkeed baad haysaa anna waxaan hayaa 30% ama 20% baan haya tawamid arrinka labaad waxaa jira system aanay runtii dhanna ugaga dhaqaaqi karin ba jiray ku khasban yihiin systemkana waa systemka waddankan uu ku shaqeeyo ah guriga adoo degan saad ogtihiin waddanka kan 2 sano walba guriga waa la qiimeeyaa evaluation buu galaya guriga marka qiimihiis verdigis uu taagnaa sanad ka hor maanta ma taagna shale waxaa laga yaabaa 2 million kugu ahaa laakiin maanta haddii 2 sano kadib la qiimeyno 4 million uu tago halkaana wixii bay kugu sii kordheen laakiin adiga mar walba waxaad ka badbaadaysaa systemkii ribada qayaxan ahayd meesha taagnayd waana waxayna wataan fataawidii lajna daa'ima iyo rag culus bay wataan arrinkaana wuxuu noola muuqday fiqiyan wax macquula qofkii marka diyaaru ah
halkaas wax ka heli kara baahidan halkaas lagu dabooli kara systemka labaad waa systemka dadana muslimiina hay oo sirleenkayaala ay sameeyeen walaalaha north american runtii way sameeyeen oo ah in dadku ay u taay galaan oo ugu xooday ay sameeyaan taana dabcan markii aan isku dayne lagna inaannu sameeyno hawsha lagu da galana cawaaq kale oo inaga inoo gaara bulsho ahaan Soomaali ahaan baan runtii aanu lugta la gadiyay weyn marka waanu ka istaagnay waan ka hakanay laakiin systemkaas waa system shaqeynaya fiqiina marka la soo baar waxaan dhihi lahaa marka barinad wada imaaneysa ee loogaga hadli doono walaalaha wuqooyiga degan iyo meelaha fogfog iyo inaga qayb baanu ka nahay saacadaha dhaadheer ee ramadaanka dabcan maadaama baxfigaasu baxfi dheer u baahnaan karo mar dhowna mutamar uu marka sheekh yuusuf daraf ka yahaana uu ka dhici doono xagga iyo tabori aanu inta badan u dayn doono kaas qodob ka mid aan qaadan doonaa laakiin su-aalaha aad qabtaan waan sii dhammaystiri doonaa maadaama hoolka waqtigiisuna soo dabool culimmaduna aad bay u mahadsanyihin ilaahay subxaana wa tacala ha barakeeyo laakiin berri idinkoo su-aalihiina la diyaariyo wa jazaakumullahu khayran.